دل جو خيال، ارادو، وڃڻ جو رخ گلابن جي گلن ڏي هو. الله جي ذات آرڊر ڪيس، موسيٰ! هيڏي نه، هيڏي هلڻو آ. موسيٰ نبي پڪڙ کائي ڪري، ڪلٽي کائي ڪري ٽانڊن جي مٿان ڪريو آ. ٻرندڙ ٽانڊا کڻي ڪري وات جي اندر وڌا. ان ٽائيم تي بي بي آسيا ڊوڙي ڪري مٿان ڪري آ. ناحق ٻار جو جسم سڙي ويو. تڏهن ته موسيٰ نبي جي زبان ۾ هٽڪ پيدا ٿي پئي. قرآن ٿو فرمائي، رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اخي. موسيٰ عليه الصلوة والسلام الله جي ذات کي عرض پيو ڪري، رب! منهنجي لاء آساني پيدا ڪر، منهنجي زبان واري هٽڪ کي ختم ڪر، منهنجي گفتار ۾ اثر پيدا ڪر، الله يا وري هارون ڀاء وزير بڻائي ڏي، منهنجي ٻولي کي ڪو به نٿي سمجهي، منهنجي زبان واري تقرير کي نٿي سمجهي، مان جيڪا تنهنجي توحيد بيان ڪيان، هي هن جي ترجماني ڪري، مان عرض پيو ڪيم موسيٰ عليه الصلوة والسلام جي ڪفالت ٿي هلي، قرآن ٿو فرمائي، ولما. بلغ اشده واستوي آتيناه حڪما وعلما. موسيٰ نبي عاقل بالغ ٿي ويو آ، جواني کي پهتو آ. موسيٰ نبي جي دل جي اندر خيال پيدا ٿيو، ڳوٺ جو چڪر ڏيئي اچان، ماڻهن سان ميل ملاقات ڪري اچان. قرآن ٿو فرمائي، ودخل المدينة علي حين غفلة من اهلها فوجد فيها رجلين. يقتتلان هذا من شيعتي وهذا من عدوي. موسيٰ نبي ڏسي جو سهي ٻه ماڻهو پاڻ ۾ وڙهن پيا، هڪ موسيٰ نبي جي قبيلي جو، ٻيو موسيٰ نبي جي مخالف قبيلي جو. او جيڪو موسيٰ نبي جي قبيلي جو آ، نظر جو پئي ڪليم ٿو اچي، موسيٰ ٿو اچي، ڀڄي ڪري موسيٰ عليه الصلوة والسلام وٽ آيو آ، سهڻا او ظلم ٿو ڪري، مار ٿو ڏي، ناحق ٿو ڪري. موسيٰ نبي هن کي سمجهايو پر هن جي دماغ جي اندر ڳالهه سمجهه ۾ ڪو نه آئي. هو الله جو جلالي نبي هو. ڪاوڙ ۾ موسيٰ نبي مڪ جو ماري. قرآن ٿو فرمائي، فوڪزه موسيٰ، موسيٰ نبي چماٽ جو ماري، فقضيٰ عليه، همراهه مري پيو. همراهه مري پيو. موسيٰ عليه الصلوة والسلام پريشان ٿي پيو، اکين کان پاڻي ٽمي پيو، سجدي ۾ ڪري پيو، رب جي ذات کي عرض پيو ڪري، رب اني ظلمت نفسي فاغفر لي. مولا! منهنجو ارادو مارڻ جو ڪونه هو، مان ته سمجهائڻ جي ارادي سان چنبو ماريومانس، پر هي ته مري پيو آ، مهرباني ڪر معافي ڏي. رب جي ذات موسيٰ عليه الصلوة والسلام جي لاء آرڊر فرمايو، فغفر له، موسيٰ نبي معافي گهري معاف ڪري ڇڏيومانس. الله ته معاف ڪيو، ماڻهو ڪٿان معاف ڪرن؟ جنهن جو ماڻهو مري پيو، انهن فرعون جي حويلي ۾ ڪيس داخل ڪيو، جنهن نوجوان کي تون پاليو آ، انهن اڄ اسان جو هڪ ماڻهو ماريو آ، سڀاڻي ٻيو ماڻهو ماريندو، ٽئين ڏينهن تي ٽيون ماڻهو ماريندو، تنهن جي ڪري حساب ڪتاب وٺي ڏي. ان ٽائيم تي فرعون آرڊر ڪيو، موسيٰ نبي کي قتل ڪري ڇڏيو، ماري ڇڏيو. ان مجلس ۾ موسيٰ نبي جو ساٿي به ويٺو آ. قرآن ٿو فرمائي، وجاء رجل من اقصي المدينة يسعي، ڀڄي ڪري موسيٰ عليه الصلوة والسلام وٽ آيو آ، اچي ڪري ڇا ٿو چوي؟ قرآن ٿو فرمائي، ان الملأ يأتمرون بک ليقتلوک، ڪل تون انهن جو ماڻهو ماريو آ، اڄ عيوضي ۾ هو توکي ماريندا، ڪل تون انهن جي ماڻهن کي قتل ڪيو آ، اڄ هو توکي قتل ڪندا. فاخرج، اتان نڪري ڪري پنهنجي جان بچاء، ان ڳوٺ مان الوداعي اختيار ڪر، اتان هجرت اختيار ڪر. هاڻي موسيٰ نبي هجرت شروع ڪئي آ، قرآن ٿو فرمائي، ولما ورد ماء مدين وجد عليه امة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير فسقى لهما ثم تولى الى الظل. قال رب اني لما انزلت الي من خير فقير. موسيٰ نبي پنڌ ڪندي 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 پياس لڳي آ، اڃ لڳي آ، پاڻي جي تلاش ۾ نڪتو آ، نظر جو پئي ماڻهو بيٺا ها. موسيٰ نبي جي دل جي اندر خيال پيدا ٿيو، هڪ پاسي ماڻهو به بيٺا آهن، مال به بيٺو آ، ظاهر ڳالهه آهي هتي ڪو پاڻي جو کوهه هوندو. هاڻي موسيٰ نبي اهو رستو اختيار ڪيو، هلندي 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 ڏسي جو سهي هر ماڻهو پنهنجي مال کي پاڻي پيو پياري. ٻه نوجوان نياڻيون با حيا با پرده هڪ پاسي ٿي بيٺيون هن. موسيٰ نبي تعجب ۾ پئجي ويو، هوڏي ماڻهو پنهنجي مال کي.